سيد الذاكرين فخر الذاكرين جناب سيد ارباب الحسن شاہ صاحب آپ دربار شاہ اجمل ذکر محمد و آل محمد بیان فرمائے سے اور دے جس کا پیوند ہوتا ہی نہیں ماشاءاللہ اور دے جس کا علی پیوند ہوتا ہی نہیں یہ تیج سے حیدر وحاجت مند ہوتا ہی نہیں سبحان اللہ ڈر نہیں مہتاب کو گر باب توبہ بند ہو علم کا در کبھی در حاضری اللہ مسجد اپنے پچھتے ہیں خدا بسم اللہ الرحمن من صدر النهار وليام وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه الركعات وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد رب صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد زہرا کی صدا تم سے رقم ہو نہیں سکتی حکم تعمیل چار صدر تو راز کرتے ہیں جی چلو جڑے بندے سردی جڑا ہی بیٹھے پڑے جو بندے جی مندر زہرا کی سنا عظمت جناب سیدہ زہرا کی سنا تم سے رقم ہو نہیں سکتی زہرا کی سنا حاضر ہونا بھائی پچھلی بھی تم سے رقم ہو نہیں سکتی زہرا کی کنیروں کا تعارف ہی کرا دو زہرا کی کنیروں کا اپنی ذاکری دیا سب تو بڑی سطر پڑھواں جی زہرا کی کنیزوں کا تعارف ہی کرا دو چوکی سطر دے نور پور نہ بولے تو کون بولے تم یار سن کے بول دے زہرا کی کنیزوں کا تعارف ہی کرا دو شہرہ دے فلکیس کبھی تخت کی خواہش نہ کرے گی کچھ دیر کو فضا کی چٹائی پہ بٹھا دا ہاتھ اٹھے ہاتھ اٹھے ہری ہرے دا کچھ دیر کو فضا کی شیطائی پہ بچ کر کوشش کرو ہر بندے دے ذہن جتنا بادشاہ حسین کا معیار بلند ہے اتنی بلند صلوات ہونی چاہیے اللہ صلی علی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ یا رسول اللہ نہ رہے رسالت یا رسول اللہ نہ رہے حیدری آپ تجھے کرو بولو حیدری علی حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مرد آباد سارے بولو یزیدیت مرد آباد پاک سیدہ تیرا سین دے دشمن تے لعنت خاتون جنت بی بی دے قاتلاں تے لعنت میرے شمار سلوات سارے مل کے با آواز بلند تلاوت کرو اللہ دعائے کریم اللہ رحیم اللہ رحمان اللہ بڑا بادشاہ حسین دے دربار جائے اپنے دربار اچ قبول و منظور فرما امینہ کی کرو جیڑی دعا دنیا دے کہ مصلی تے قبول نہ ہوئے
حسین بادشاہ دے مصلے تے قبول ہوئی بڑا مجبور حسین مالک اللہ بانیاں دے تمام رنگاں دے اس طرح چکر جات حسین بادشاہ دی پاک عمر دے سب کے اپنے دربار وچ قبول و منظور فرما دے بانیاں دا لنگر دے اس طرح چکر جات جتنا بھی اور تہاڈی شرکت مالک اللہ بچیاں دا جواناں دا بزرگاں دا ماں بہن دا قدم قدم ٹرایا اپنے دربار وچ قبول فرما میرے مالک بانیاں نے مجلس دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے اس نگری دے جتنے مرحومین سردار میرے صدار ولایت تیری رکھن والے بادشاہ دے ماتمی حضرات دنیا تو ٹر گئے مالک انہاں دے درجات بلند فرما لگ چو اک دعا وقت دی ضرورت دعا مالک اللہ وارث حقیقی حقیقی حجت اللہ حقیقی آیت اللہ بقیۃ اللہ ولی الاثر منتقم خون حسین سرکار امام زمان دا جان ظہور فرما بارہویں بادشاہ دی جلدی آمد واسطے ہر بندہ بلند درود تلاوت کر لے اللہ اجازت روٹی دراز کر گئی جب سلامت رو فادشاہ رو حکم تعمیر مقصد میرے بعد میں آپ بھی پڑھنے میرے ڈھیر بھی مولانا بھائی اصغر خان میرے محسن نے میرے بڑے بھائی نے اور جس مقام تے میں تھوڑے سامنے کھڑا ہوں یا تھی سب بہ کے چار لاکھ ساڑے سن لیں گے وہ بھی ڈھیر سارا یہاں کا حصہ ہے مالک یہاں کی زندگی دراز کرے محسن کو کدی نہیں بولنا چاہیے میرے ویر نے سکے تو کوشش کرو دو سطر تجھے کرتے ہیں وہ بعد ماسٹر جی بھی ڈیڑھ کسیدہ دو بینڈ ممبر بھائی نے حوالے سب تو بڑے رشتے خالق نے عظیم اور بڑے رشتے بڑے پاکیزہ رشتے دو بڑھائے سب تو بڑے پہلا رشتہ ماں دا دوسرا رشتہ بیٹی دا تا جو ہے نا جی تھوڑا جہا زبان حرکت دینی ہے زبان وہ سردی نہیں لگتی جسم وہ لگتی ہے دو رشتے خالق نے بڑے بڑھائے اس کائنات دے پہلا ماں دا دوسرا یہ گل ہے چلو گل رشیاں دی ہوندی تو کوئی بندہ کہتا کہ یار رشیاں دی گل ہے نہیں مندے ہر فقہ دا مولوی ہر فقہ دا عالم اس بات تے متفق کے عالم کہ ماں عظیم رشتہ ہے اور جنت ماں دے بولو جنت ماں دے سارے بولو یار جنت کہندے قدمہ چے ماں دے قدمی میں ستر پڑھا سید آدم یار پڑھا نور پور دا رد آپ نہ بولے تو کون بولے جنت ماں دے قدم چ مینوں ممبر دی عزت دی قسم ہے جنت دے سرداراں دی جنت جس بی بی دے پیر وچ ہوے انہوں محمد دی تھی آ دینا بڑا آ چا دینا تے عید کر دینا بھائی اللہ جنت دے مالکاں دی جنت جس بی بی دے قدم چ ہوے اس بی بی بندو لا دے دوسرا رشتہ بیٹی دا بیٹی ہے باپ واسطے رحمت تو جو کر جا تیری مرضی ہے تو عید کر دے میں تیرے ممنون ہاں بیٹی باپ واسطے رحمت میرے غلط جواب دے جڑیا دے کیوں پڑھ دین سیدا دا حق اکے غلط جواب دے مسلمان جیڑی رحمت تلے لالمین دے گھر رحمت بن کے آوے اس بی بی نوں بدولا دے بہت وڈا مقام ہے میری سین دا ایک قصیدہ میں پاک سیدا دی عظمت دا جناب سننا ہوئی اور ایک ایک لفظ کہنا تے بڑی تھوڑا ہاتھ کھول کے بڑھے ذکر چ بندہ چنگا نہیں لگتا جڑا دا کہ تو سر ہلا چھڑے تے چھڑا کی دی زبان نہ ہلایا سا تھوڑے گھر میں آئے اسی دے تو دعا لینا نے پاک سید آ دی عظمت پاک بی بی دی بارگاہ سر جھکا کے اور ہاتھ بن کے جڑی اپیل درج کیتی میں کہ بی بی میں تیرا معیار دسنا چاہنا دنیا نو تیری تعظیم وچ نبیاں دا سلطان اٹھدا ہے میری سین تو کس معیار دی مالک ہے تو قصیدہ پڑھیے جی ہے جا ذرا تو نظارا تیرے شبیر میں بدا
نہیں بولتا عقیدہ بولتا ہے بندے دا تیرے شادی نے بچائی ہے چدنیاں دو دو ٹکے دے لوگ نے ذات تو حیثیت نہیں ہے آدھے بطول کیا ہے کیوں پڑھ دن شمیہ بطول دا میار میں کہ میری سین دنیا سوچیں دیئے چوکا بزارا گلیاں چھتے نوں دنیا توڑا میار سوچیں دیئے میں دستا توڑا میار کے وے میں کہ میری سین تیریا کلیزہ نہیں دنیا سمجھ نہیں آسے دیا جس کو توحید لوگ کہتے ہیں تیرے شفیر نے بچائیے بھائی جان بھائی سوال کی تا بطول دسوا میں کہ میری سین میں ذرا میار دسنا کیا پتا مقصد اللہ شیر پڑھوا بھائیان اور کنات دیکھی میں دے شیر پڑھوا جیڑا شیر ماستر جی میں نے آپ نے بہت زیادہ پسند ہے میں وہ شیر پڑھوا رزق اللہ دے بولو کلمہ گو بیٹھے ہو کہندہ رزق سارے بولو کہندہ رزق تے بڑھے دا کون ہے بولو بھائیان اے مانے کون بڑھ دے پچھلے بولو کون بڑھ دے چاہ رزق اللہ دا تے بڑھے دا مولا علی یہ میں جا رہے ہیں ستر بڑھتے ہیں مسلح تے سوچے گا تو دعا ضرور کرے گا بندہ بولے نہ بولے ہوتی مر دیا اور ہاتھ بیٹھا چانا کیڑا ہاتھ کلے رہ گئے یہ رزق اللہ دے بڑھے دا علی یہ میں کہ میری سین میں تیرا میار پڑھنا ہوں رزق بالکل نواں قصیدہ
اپنے علاقے جو شروع کروں ہاں تے ذرا ہاتھ کھول بڑا کیونکہ میرا دل ہے تے میں ہاشمیہ جو سب نو چھوٹے بابل ہوائی دا قصیدہ اج نو رجب دی رات آنی ہوئی تے بہت بڑی آمد اس دنیا تے بہت بڑا ظہور ہے فاتح کربلا بے شک بہتر نے جنگ کی تھی بہتر چوہے وید بادشاہ ہے جہاں مسکرا کے نو لڑکوں کرا ہے دیکھا لینا جی جڑے بابو ہوائی تو پنڈ آئے بیٹھے ذرا ہاتھ کھول سن تے بڑا کمال جی سیدھا پڑھیے جی پڑھیے سارے نے موڑے بھائی
جڑا جا تقریب بولے ان سمجھاواں علی دے دشمن تے کعبہ لعنت کردا ہے تے اصغر دے دشمن تے ہائے بچہ 4 سال دا ہویا 2 سال دا بچے بیٹھے ماں پتر جا کے ڈر پئی حکیم کو لائی پیر کو لائی کیا ڈاکٹر کو ڈاکٹر سی کی مسئلہ ہے 3 سالاں دا ہو گیا ہے نہ کھڑو سکتا ہے میں کوئی بات بغیر مقصد نہیں کر سکتا شیر بڑا قیمتی پڑھوں ماں اولاد دے بچے ہو اے نہ کھڑا ہو سکتا ہے نہ توڑ سکتا ہے ڈاکٹر صاحب بیر صاحب حکیم صاحب چھوٹے چھوٹے بچے وہ ٹوڑ رہے ہیں وہ دوڑ رہے ہیں اے میرا پتر 3 سالاں دا نہ کھڑو سکتا ہے نہ ٹوڑ سکتا ہے جے حکیم ڈاکٹر یا پیر ہویا ماں ستا لا وہ جڑا اس بچے دی ماں نسخہ دسے سی میں وہ نسخہ پڑھواں کہ میرے ماں سی میرا پتر تو نہیں سی تو اس لے ڈاکٹر حکیم گل کری کرنی ہے ہاں بھائی اگر میں دعا سمجھا گیا نا لازمی ہوتا ہر بندہ کوکا مار کے روے کہیں تو دل بند ہے کہیں دی اکھ روندی ہے کوئی زبان نہ رہائے کر کے روندے بطول دے بطول دعا مانگتا امیر اتنی اچھی ہائے دے رنگ چاکھے نال اللہ بندہ تیری ہائے دے دوا بن جائے میں تیرے درازی نور پورا لیا میں سیدہ تیرا مہمان نا میں جھولی چائی کلا دعا ہکا منگی کر شالا کہ سردار دی دھیلوں انہاں دے بوئے دا کمی نہ مارے آئے تیرے وہاں سے جیدہ تھا میں شالا کہ سردار دی دھیلوں میں نوکر ردار انہاں دا نوکر مازد دی جیڑے بندے آئے 70 دے آئے نہیں کی تھی چلو مسلمان ان دگلی 70 دے آئے کر دے سے یہ بیعت بے وفا ہو جائے ات دعا مگی کر اس سردار دی دھید کوئی بھیرا ہوئے جہاں دا بھیرا کوئی نہ انہوں ویڈ چمڑ کے مارے ہیں جہاں دے اٹھارا انہوں بازانہ چمارے ہیں میں ممبر دے کھڑا سچیا دا ممبر ہے اپنی ذاکرچ میں اپنی 7-8 سالہ ذاکرچ آج تک جناب سید آدھے دکھ نہیں پڑے اس سال 2 جمع دیوسانی میں ہاتھ بندے میں کہ بی بی اس وقت جی سب تو زیادہ دشمنی ہے نا شیمے لال اس ایک کے بعد سے بطور دا حق نہ پڑے نہیں بلدی کر لی لوگ آتے نا چوکا بازار آج میں کہ میری شہر میں تیرے دکھ تا پڑھ نہ سکتا کوئی 2-17 آتا کر جو میں نہ مسلمانہ تے ایک سوال کر رہا بی بی بابا جی 17 آتا کی دیا تو کوئی انگی دیا مورا لگیا نا اجا 2 جمع دیوسانی کو لے کے آئی دے دن تک میں مر کے جتھے پڑے ہیں شیعہ انہیں سنی انہیں حسین محسن انسانیت ایک کاف لگیا زیارات تے پاکستان چون زیارات تے تھوڑے دیکھے میرے پاسے ایک ہاں جی آگی میرا ذریعہ نجات تے میں کوئی منان نہیں آیا کافلہ زباری دے گیا 80-100 بندے دا کافلہ بچ ایک ملتان دا غریب جی مومن غریب جی آزادار کافلہ زیادہ کر کے وہ پہنچے مشہد بعد میری سنی نور پورا لیا قافلہ مشہد پہنچیا سارے لوگوں نے سلام کیتا دل سلام کر کے زیارت بڑھ کے سارے پیچھے ہٹن لگے نا وہ غریب کے جڑا مومن نہیں اس سارے نہ تو سکے یا رک ونجو میں اس کی اگاڑی کیتی نیاز لئی لوگا تو میں آیا بطول دیا پتر دیا مستی میں نہیں گے ویکھن تے میں کوئی گل کرنی ہے رضا نال ہوے نور پور بندہ سالیں دو ہوے جمعیا شیعہ دے گھر ہوے بندہ آئے نہ کرے بھائی اصغر خان اس کے کوئی گل کرنی ہے میں بطول دے پتر نال کافلا رکیا اس مومن دتا ذری گل تے جالی چ ہاتھ پایا آدھے مولا میں پڑھی نے تیری زیارت تے پہلا جملہ لکھیا ہویا السلام علیکم یا غریب غربا مولا سونے دا روز ہی تے تے غریب سجوایا ہے غربت ویکھنی ہے بکیے مال دی قبر وے آدھے مولا اج وی اتنی غریب ہے دھی نبی دی نہ کوئی کھڑن دیندا ہے نہ کوئی سلام کرن دیندا ہے
شرمان نہ کر معصوم فرمانے نہیں کہ روز میں ساری چومٹ بتول رونی ہے تے ساواں کیویں رونیاں جتا علی دی ماں دی قبر چھوڑی آئی رسول دے ایک صحابی ہے ابو الوا ایک کنا تو ڈورا آئی اینو بدل دی گرج نہ سنی دی پی اد رات دے ویلے بستر تے اٹھی بیٹھا اس رونا شروع کیتا دیاں ادیاں تے تا بدل دی گرج نہ سنی دی روندا کیوں ہے ادھر ایک گھر جواب دیو جناب قرآن دے آواز گھر تو ہے کدی نہ نہ آئے انہاں نے جگہ روایا ہے جو انہاں دے بہن میں بھی سن تھا رنہ کر قرآن دے آواز نہ رنہ کر سیدہ آرمت کر دے محمد دے پتر دے دکھ دے علی جائیں تیرے ترہ دی ہوئن جیڑا بندہ آئی دے بات تین رو اکھے کیوں رنہ سیدہ دے دکھ دے میں رنہ کر بطول ہوں نہ پڑے اگر بطول دا حق حق کو اربنی میں پہلے اکھے میں منان نہیں آیا ہاں جو آسی جس تے سین دی مورے میرا بڑا منظور یا رہنے جیڑا آکھے کیوں رومے اس تے سوال کرسے انہوں آکھے جت سر بھر درود پڑھتا ਮਨਯੋਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਮਨਯੋ ਮੇਰੀ ਸਿਹਤ ਵਾਸਤੇ
دعا مانگو زاکر اپنے رنگ اس پڑھ دین ترجمہ سنی اے قبر رسول دی تینو ویکھے گا دار کروے گا اتنے حسن کھڑ گیا اتنے حسین حسن دعا دے حد جائے حسن آدھے نانا نبی دا سلطان نانا دعا Yeah.
میری سین تے او پتھرو تے ویکھی رہی ہاں میں سنا دے پرز چھڑے دی رہی ہاں تو ہر بندے میں تن سہارے دے دی رہی ہاں کوئی حکم اے جملہ نور کر لے تیرے واسطے پڑھدا پیا بی بی علی فضا میری اولاداں چ نور بلا ایک پتر بلا تے ایک میری دھی بلا تے پتر کربلا دے غریب بلا تے دھی شام دی کہہ دے بلا بیٹھ میرا باد سامنے مٹی تے بیٹھے آ جو